بابا مان مسافر آهيان ڪاڏي کان مولوي آهيان ڪو چور ته ڪونه آهيان. چيائين بابا نه نه اهو به مولوي هو ها مولوي هو. اهو به مولوي هو پر ٺل مولوي هو. ان کي ڪهڙي زبر چيو ته رلي به کڻي وڃي. ها ها ائين هيو. تو ڏٺو هو؟ چانڊيو صاحب؟ ها. چانڊيو صاحب چانڊيو صاحب مون سان گڏ مولود ڳايو نه. ها پوء چئي ته مون کي چئي ته هوڏي ٿي اسٽيشن تي مولوي محمد هاشم شايد نالو کي. دوست محمد. نه هي دوست محمد دوست محمد قريشي ڌاريجا. نه نه دوست محمد اتي نواب شاهه ۾ مسجد جو امام هو سائين انهي لاء ٿا چون. ها اهو مسجد قديم. محمد هاشم ٿو نالو کڻي شايد. اوڏانهن وڃ اوڏانهن. مان چيومانس هاڻي تون هتي آهيان به مولوي آهيان تون نٿو ڪرين وري اهو چئي ته نه نه وڃ پوء انهي ڏي وڃ پوء جي نه رهائي ته پوء کڻي موٽي اچجان. ها پوء چئي وري ويم ڀئي. ڇا ڪيان ويم اوڏانهن السلام عليڪم وعليڪم السلام ڪير آهي ڪاتو چيومانس ائين مولوي آهيان سو آيو هئم ائين طب سکڻ سو انهن ڪو نه رهايو به ڪونه تان جي لاء ڏس ڏنو ته اهڙو وڃي رهو سلام مسافر خانو آهي هڪ ڀئي انهي به ائين چيو نه بابا نه رهڻ ماني کائين ڀئي کارائين باقي رهڻ نه بابا مان مولوي آهيان ڪو چور ڪونه آهيان چي رهڻ ڪونه رهندو بدل ماڻهو جي ڀلائي ڪو ڀؤ هيو الائي ٽپڙ ڪونه هو. الائي ڇا مسئلو هو. ڇو سنڌ ۾ ته علم آهي. تقرير ۾ اٿس تقرير آ چانڊيي صاحب جي مان ان جي شعر ۾ سائين جي ۾ اهو بيان ڪيو آ ڇو ته مون وٽ اها تقرير محفوظ آ چانڊيي صاحب جي حوالي جي طور تي. ها اهو قصو مون به ٻڌو آ توهان کان ئي ٻڌو. ائين نه ها پوء چئي ته مان موٽي آيم وري ان ڏي ان محاذ ڏي پوء وري پڇيائين مان چيومانس رهڻ نه ڏنائين. چيائين ته پوء چيائين ته قلم به کنئي ڪاغذ به کنئي پوء چيائين ته نالو ڇا ٿي ٻڌاء ها لکراء ايڊريس نالو ڇا ٿي پٽ ڪنهن جو آهي ٿاڻو ڪهڙو ٿي تپو ڪهڙو ٿي اهو سڀ سڀ لکي لکيائين تنهن کان پوء ٻه رليون ڏنائين مون کي چيائين وٺ مان چيومانس ته هاڻي اهو جو لکرائي ٿو هاڻي توکي ڪهڙي خبر ته مان سچ ڳالهايم ۽ ڪهڙو ڪوڙ ڳالهايم. اها ڳالهه ڪري پوء ٿو چئي دل ۾ چيم دل ۾ چيم سو پوء مان کي ڏنئي رليون ۽ کٽ ٿي ويا. کٽ کي به مان ڪيم هوندو هو سيء ڏاڍو هو هوندو ڪري به مڙئي ٻاهرئون تالو ڏئي ويو هلو تالو ڏئي ويو ها صبح جو ڪنهن کي ضرورت پئجي وڃي به. پيشاب ڪري يا انسان. صبح جو آيو سوير اچي ٿو ڪي هاڻي مولوي صاحب ڇا حال آ خير آ ڪي خير مان چيو ها خير آ خير آ لڳي آ ته مان چيو اهو ڇو چئي ته متان فوت ٿي وڃي. يا ڪيئن ته پوء تنهنجون نشانيون ته مالڪن کي پڄايون. منهنجو فوت هتي پاڻ جيئرو جاڳندو ويٺو آهيان ته رلي ڪرڻ جي لاء تيار ناهي، فوت ٿيڻ کان پوء لٽا وڃي ڳوٺ پوء مان ڀئي نڪتم هتان، سيء هجي ڀئي ڏاڍو، پوء ويم ته فٽ پاٿ تي ڀئي پٺاڻ جيڪي لٽا اهي وڪڻڻ وارا، اهي باهه ٻاري ويٺا وڃي انهن سان اتي ڪجهه باهه تي سيڪيم پاڻ کي. پوء ويم اسٽيشن تي، اسٽيشن تي منهنجي کيسي ۾ هو ڏيڍ روپيو، ڏيڍ روپيو هيو، پوء هن کي ڏنم، چيومانس ته ڀائي جاتي ٽڪيٽ اٿئي اتي ڏي، هن ڏسي ڪري چيو ته روپيو کوٽو آ، روپيو کوٽو آ، باقي اٺاڻا، اڙي هاڻي روپيو کوٽو آ ته ڇا ڪيان، موٽي آيم اهي پٺاڻ ويٺا، انهن کي چيم بابا ڪجهه وٺندا به آهيو، ڪجهه چل وڪڻندا آهيو، نه ڪجهه وٺندا به آهيو، ڏيندا آهيو وٺندا، معنيٰ هو ڪپڙو وڪڻن پيا، چيم ڇا آهي ڇا آهي. دسيومانس ته هيء مون کي هيء هئي واسڪوٽي جنهن کي چئبو آهي، اها هئي، هڪڙو پوتڙو هيو، چيومانس هي آهي، هو چون ها ڏي، ڏنامانس، ڏيڍ روپيو انهيء جو ڏنم، پوء مان چيومانس يار هي مون کي هن چيو آهي ۽ کوٽو آهي، توهان وٽ مڙئي هلي ٿو معاملو، جي مهرباني آهي مون سان چيو ٺيڪ آهي اهو ڏي، پوء اهو روپيو ڏنم، هاڻي اهي ٽي روپيا ٿيا شايد، پوء اچي بابوء کي چيم ٽڪيٽ ڏي، پوء ٽڪيٽ ڏنائين ته خيرپور جي. پوء اهو آيم اچي اتي لٿم، پوء الائي ڪيئن ڳوٺ ٻئي ڏينهن الائي هفتي ۾ الائي.